صبح کرن خان رکھے ہوئے آج ڈولو نا وہ مالبا میں ڈالے ڈالے اور تول وہ چلا کون چل آج پتا ہوا گلی سے مندرا پچھا واہ کمانے لو نیا سریٹ اس پار ہے لے میں ماں ہو جالا کھڑا مالبا بچے ہوا ہے نانا خوش دے اوکر مالبا سکالا ہوا خوش اللہ نوٹ پہ جوڑ سے ماں خود واس ہو خیال ہوا اللہ خود چاوالا خود بیکار ہے کدر ماں خود اللہ دواس ہو پہ جوڑے کی خواہ واریا نوکڑا تا تا چھے پاکستان ملاتری دا غات رہا لائی وائیوں ویلا نوالا کو کٹیرے جوڑے کو غریم سے کن دے لمانی ویلا تا پسے کو لم نستا کو لم کو دو پر دکان بجا خوستل بالا بے سپرس کارے دا کیرا خیو اپنا وٹی آگو کو ماتا راگ دا عمل بے والچے ساتے واسے خوشا دا مڑا چیرا وارا کئی بے بابا کی کنی تا سارا مائل سانا دا جو ماما دا ملاب دا چھے سپینا سرا سوری کا کانا سپینا سرا آو واسے لگا پوچھا بے وایا آو مالا کا چیرے وڑ کی نا دا پردیا خبات اصلی آگا چھے مات رہا کے نا باڈی کا نا آو آو خپا تا بے اج لگا نا نا اوکتا تھا تیرے او کا کچھ جا گھوٹی جڑا والا نا کر رہا بے نا نا گھوٹ بنوی مال بنے دا سے چھیک تر کسا اولا لی دا کی زیکہ وچے غریم شکن دے لکر آو کا نا لمبا وہاں خالی سے نوی